اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ قائد اعظم یونیورسٹی ءِ بلوچ نودربرانی بازیابی ءُ بلوچ نودربرانی ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ ہلاف ءَ کیس ءِ گوشدارگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربرانی نسلی پروفائلنگ ءُ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ شکایت ءَ دور کنگ ءِ فرمان داتگ ءُ گوشتگ کہ سیکرٹری داخلہ میکنزم ءَ جوڑ بہ کن دانکہ بلوچ نودربر گوں ہرچی بوگ ءَ ادارگ بہ بیت۔ پنجاب اسمبلی اسپیکر پرویز الہی ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ارش شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ کنائینتگ۔ پنجاب ءِ سروزیر گچین کاری نہ بوتگ، عثمان بزدار پنجاب ءِ سروزیر اِنت۔ پنجاب ءَ ہچ وڑیں آئینی بحران نیست کہ پنجاب اسمبلی درستیں معاملہ پولیس ءَ نگیگ کتگ اَنت۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ پیسریگیں اسپیکر ءِ درقانونی بھرتیانی نوٹس زرتگ ءُ چہ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ پیسریگیں دور ءَ بوتگیں بھرتیانی رپورٹ لوٹتگ۔ بنشون ءِ رد ءَ قومی اسمبلی اسپیکر ءَ پٹ ءُ پول ءِ درقانونی درچ ءَ بوتگیں مردمانی ہلاف ءَ کاروائی کنت۔ مزن وزیر شہباز شریف چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستان ءَ 8 ارب ڈالر ءِ مزنیں پیکج ءِ رسگ ءِ گمان اِنت۔ ہزانگ ءِ وزارت ءِ بنشون ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ چہ سعودی عرب ءِ نیمگ ءَ 6 ءَ بگر داں 8 ارب ڈالر ءِ ریلیف پیکج آسانیں شرطانی سر ءَ رست کنت۔ پنجگور ءَ سلاہ بندیں مردمانی دست ءَ کشگ بوتگیں فٹبالر داد جان بلوچ ءِ کوش ءِ ہلاف ءَ مہلوک ءِ زہرشانی۔ جاوید چوک ءَ داں ڈپٹی کمشنر کارگس ءَ مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ چک ءُ زالبول ءَ ہوار مزنیں ہزارانی کچ ءَ مہلوک ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوک ءَ لوٹ کتگ کہ داد جان ءِ کشندہ دزگیر کنگ بہ باں۔ کراچی یونیورسٹی ءَ وتکش ارش کنوکیں زالبول ءِ گلستان جوہر ءِ فلیٹ ءِ سرا چھاپہ جنگ ءُ فلیٹ سیل کنگ بوتگ۔ کراچی اسکیم 33 سچل گوٹھ ءَ آئی ءِ پت ءِ لوگ ہم سیل کنگ بوتگ۔ گلستان جوہر ءَ بلاک 13 ءَ سیمی منزل ءِ فلیٹ ءَ وتکش کنوکیں زالبول 3 سال ءَ چہ جاہمنند بوتگ۔ کراچی یونیورسٹی ءَ وتکش تراک ءَ پد کراچی یونیورسٹی مروچی دوبر پچ بوتگ۔ کنفیوشس انسٹیٹیوٹ چینی سفارت خانہ ءِ کلیئرنس داں بند کنگ بیت۔ کراچی یونیورسٹی ءِ سیکیورٹی ایڈوائزر ڈاکٹر زبیر ءَ گوشتگ کہ کراچی ءَ وانگ ءُ زانگ ءِ عمل مروچی بندات بوتگ۔ الیکشن کمیشن ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ الیکشن کمیشن ءِ سرا ایراد گرگ ءِ نوٹس زرتگ۔ کمیشن ءَ چہ پیمرا ءِ پشاور ءَ پی ٹی I ءِ ورکرز کنونشن ءَ عمران خان ءِ گشتانک ءِ ریکارڈ طلب کتگ۔ الیکشن کمیشن ءَ پاکستان تحریک انصاف ءِ گسر گپتگیں باسکانی ہلاف ءَ نااہلی ءِ ریفرنسز گوشدارگ بوتگ اَنت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ قومی اسمبلی ءِ باسک نور عالم خان ءِ وکیل ءَ دلائل داتگ۔ کیس چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ خان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ باسک گوں الیکشن کمیشن ءَ جنگ ءَ مہ کن اَنت، فارن فنڈنگ کیس ءِ دیمپانی ءَ بہ کن اَنت۔ آئین، پارلیمنٹ ءُ عدلیہ ءِ سرا ارش ءَ پی ٹی I election commission ءَ نشانگ جوڑ کنگ ءَ اِنت۔ بائدیں آئین، قانون ءُ ادارہانی شرف کنگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ملائکہ بخاری ءَ گوشتگ کہ درست ءَ گندگ ءَ آں کہ ملک ءَ قانون ءِ حاکمی چے وڑ ءَ اِنت۔ عمران خان ءَ ملک ءِ دیمروئی داتگ، مہلوک ملک ءِ رکینگ ءِ واستہ پدا پاد اتکگ اَنت۔ شنگکاری وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءَ دیمروئی ءُ وشحالی ءِ دور بندات بوتگ، مزن وزیر شہباز شریف ءِ سعودی عرب ءِ تر ءُ تاب باز ارزشت داری۔ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ دوستی ءِ نوکیں دورے بندات بوت۔ سندھ ہائی کورٹ ءَ مزن وزیر شہباز شریف ءَ ہوار 200 ءَ گیش مردمانی نام ای سی ایل ءَ کشگ ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ جسٹس اقبال کلہوڑو ءَ سندھ ہائی کورٹ ءَ 200 ءَ گیش مردمانی نامانی ای سی ایل ءَ چہ کشگ ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔